ቅድሚ ሰላምታ ሓደ ዝገርመኒ ነገር ኣሎ እዞም ናይ ሎሚ ወለዶ እዞም ሓደሽቲ ንኣሽቱ ኣነ ንስኹም ቶም ትሕተና ዘለዉ ገለገለ ብሓፈሻ ሲ እቲ ንቐፌታ ገለስ ብዙሕ ዘይንቕበል ወላ ኣብ ፍቕሪ እኳ ይግደፍዎም መካል ወላ ኣብ ፍቕርስ ኩሉ ሰብስ በቃ ኣነ ገሪ ኣነ ፈቃር ኣነ ምስኪን ኩሉ ሰብ ወላ እኳ እዩ ኣነ ተጋጌ በዲለ ገለስ ብዙሕ ዝብል ሲ ዘየለ ማለት እዩ። እቲ ዝገርመኩም ኣብዚ ዘለናዮ ግዜ ቴክኖሎጂ ብዙሕ ነገር ዳረእኻ ግዜ ምዕባለ ብዙሕ ነገር ዳረእኻ ኣታሓሳስባኻ ክትቅየር ግባእ። እዞም ናይ ሎም ወለዶ ግን ንዕ ንቕየር ዘለና ኮይኑ ኣይስምዓንን። ኣብቲ ግዜ ቴክኖሎጂ ዘይነበረሉ ምዕባለ ዘይነበረሉ ካልእ ትረፍ ኣብ ግዜ ገድሊ ማለት እዩ እንታይ ነር ትፈልጡ ዶ? ኣይኮነ እንተሰምዓኻ ክስቶ ከምዚ ኢልካ ተጋጊኻ ወይ ክስቶ ከምዚ ኢሉ በዲሉ ኣብ ኣኼባ ክንቕፈካ ሲ ባዕሉ እቲ ተጋዳላይ ውፅ ኢሉስ ኣይተሓዘሉ ኣነስ ከምዚኣ ገይረ ነፍሰይ ስነቕፍ ኣለኹ ከምዚኣ በዲለ ኢሉስ እተጋዳላይ ሲ ጉድሎት ይኣምን ነይሩ ሰብ ገና ከይነቐፉ ከሎስ ከምዚኣ ተጋጊ የብሉ ነይሩ እንታይ ንምባል እዞም ናይ ሎም መዓንቲ ዘለና ወለዶ ገለ እዞም ዳሕርወት ግን ብዙሕ ኣይኮና ናይ ንቕበልና ናብቲ ሰላምታ ክንኣቱ ስኪ ሻሎም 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 ኣብ ርሑቕን ቀረባን ኮንኩም መደብ ድሃይስ ነጥበውያን ትከባተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበረክነን ከመይ ትኾኑ ሓውኹም ነሽነሽ ንዓኹም ንክሕጉስ 8 ሰዓት የደቅስ ልዕሊ 8 ሰዓት ምድቃስ ድኻ ከም ትኸውን እዩ ዝገብረካ ትሕቲ 8 ሰዓት ምድቃስ ድማ ጃና ከም ትኸውን እዩ ዝገብረካ እዮም ዝብሉ ተመራመርቲ ድሃይ ስነጥበውያን ዝተፈላለየ ንስነጥበውያን ዘተባብዕ መደብ ኢና ንቕርበሉ ዝበዝሐ ደገፍናቶም እዩ ሎም ዓንቲ ግን ቁሩብ ከምዚ ነቐፌታ መሳለ ኣላትኒ ተኽኢሉ ዮ እምበር ኣነ እኳ ነቐፌታ ኣይክእሎን እየ ኣነ ክውድስ ተኮይኒ ክተባብዕ ተኮይኑ እምበር እዚ ነቐፌታ ዶ ገለ ብዙሕ ኣይኮንኩን ኤንወይ ግን ስነጥበውያን ናይ ሃገርና ቁሩብ እዚ ነቐፌታ ፅላዕላዕ እብሎም ኣሎ ፅላዕላዕ በቃ ኣይፈትዎን ኣለው እኸብዶም ኣሎ እቲ ነቐፌታ ማለት እዩ ቅድሚኡ ግን ብዛዕባ ሳንሱር ከርዳእኩም ክሳብቲ ኣነ ዝነበርክዎ ግዜ 215 ኤርትራ ነይረ እየ ኣብቲ ሽዑ ግዜ ደርፊ ክተውፅእ እንተ ኮንካ ትደርፊካ ሳንሱር ተግብሮ ኢኻ እቲ ጥቕሚ ናይ ሳንሱር ምግባር ካ እንታይ እዩ ደርፍታትካ ኣብ ኤሪ ቲቪ ከምኡ ድማ ኣብ ድምፂ ሓፋሽ ኣብ ሬድዮ ኖማ ሬድዮ ዛራገለታት ይስማዓልካ ማለት እዩ ዝኩር ተኾንኩም ከምዚ ሕጂ ዩቱብ ከይዓብለሎ ከሎ እስኻ ብ ኤርትራ እንተ ዝያዳ ክትፍለጥ ህቡብ ክትከውን እንተ ኮንካ እደርፍታትካ ከም በዓል ኤሪ ቲቪ ብቴሌቭዥን ገለ ክመሓላለፍ ኣለዎ ሕጂ ደርፍታትካ ብቴሌቭዥን ንክመሓላለፍ ድማ ናይ ግድን ሳንሱር ክትገብሮ ኣለካ እቲ ሳንሱር ዝገብር ሰብኣይ ድማ እቲ ግጥሚ ምስ ረኣየ ናቱ ርእቶ ይህብ ትዝእለ እለዮ ብለካ እቲ ክሊብ ምስ ረኣየ ድማ እዚ ክሊብ ዚ ከምዚ እለዮ ጓሓፎ እንታይ እዚ ገለሉ ዘይፅቡቅ እተኮይኑ ይነፅገካ ማለት እዩ ምክንያቱ በቲ ሳንሱር ዝሓለፈ ደርፍታት ኣብ ኤሪ ቲቪ ዝተፈላለየ ሰብ ኣብ ገዝኡ ኮይኑ ስለ ዝሪኦ ቁርብ ሕጊ ትርድ በለ እዩ ብዙሕ ሰብ ከማ ብሳንሱር የማርር እዩ ድሕሪኡ ግን ዩቱብ መፅ እዩ ዩቱብ ምስ መፀ ማለት ዩቱብ ምስ ዓብለለ እቲ ሰብ ኤሪ ቲቪ ገለ እንዳንዓቆ መፅ እዩ ማለት ሲ ሳንሱር ገይሩ ገለ ናቱ ደርፊ ኣብ ኤሪ ቲቪ ኣብ ድምፂ ሓፋሽ ገለ ካብ ዝስማዕ ካብኡ ብዝበለፀ ደርፊታቱ ሳንሱር ከይገበረ ገለ ከይገበረ ተካቢሉ ኣብ ዩቱብ ይፅዕኖ ካብ ዩቱብ ከዓ ብዙሕ ሰብ ዳውንሎድ እዳገበረ ሸር እዳገበረ ኣብ ኤርትራ ብፍላሽ እውን ኩሉ ሰብ ይርኦሎ ማለት እዩ ስለዚ ብከምኡ ስለዝኾነ እዩ ዝበዝሐ ደርፍታት ሳንሱር ስለዘይግበር ንህለኩም ኣብ ዩቱብ ዝኾነ ደርፊ እንዳእተወ ስቕኢልካ ክኸይድ ፀኒሑ ኣምፃ ኣቢልካ ፅዕን ኣምፃ ኣቢልካ ፅዕን ኣምፃ ኣቢልካ ፅዕን ፅዕንዕን ገለ ጀሚሩ ማለት እዩ ብድሕሪኡ ዝነቕፉ መፂኦም ንቐፍቲ ምስ መፁ ንቐፍቲ ተልና ሃየስቲ ከም በዓል ወዲ መምህር ደንደን ኣማኒኤል ማለት እዩ ሕጂ ኣርቲስት ከዓ ናይ ኤማ እኳ ወላ ኤማ ተሪል ቃላት እዩ ዝጥቀም ተዝተውዕልኩምሉ ግን ኣብ ኤርትራ ምስኡም ስለ ዘሎ ብሓፈሻ እውን ኣብቲ ስነጥበብ ማዕረ ክንደይ ከም ዝሰርሐ ማዕረ ክንደይ ከም ዝነፍዐ ንፉዕ ምዃኑ ስለ ዝፈልጥዎ ብዙሕ ኣይደፍርዎን እዮም ደንደን ዝጥቀመሎም ቃላት እውን ልዝብ ዝበለ ቃላት ስለዝኾነ ብዙሕ ኣየማርርዎን እዮም ንዳን ወዲ መምህር ግን ኣማሪሮም ወዲኦሞ እዮም ወላ ሓደ እንታይ ኣሎ ናይ ንህምያ ከማ ንሪኦ ቁርብ እትናታ ንቐፌታ ተቐቢላ ፅቡቅ ዘረባ ተዛሪባ እምበር እቶም ካልእ እንታይ እዮም ዝብሉ እወ ማለት ንቐፌታ ፅቡቅ እንድዩ ግን ምሻሎ ካልእ ዕላማ ዝሓዘ ክኸውን የብሉን ንቐፌታ ገሎ ብሉ እንታይ ማለት እዮም እዮም እዚኦም ወዲ መምህር ምስቲ ፖለቲካዊ ትሕዝቶ ዘቕርቦ ምስኡ ንክተሓሓዝ እቲ ሰብሲ ነትናቶም ኢንተርቪው ሰሚዑስ ምዃን ወዲ መምህር ኮ ብፖለቲካ ከምዚ ኣንፃር ክስታይ ኣንፃር ከምዚ ኢሉ እዩ ዝሃርሞም ዘሎን እዞም ኣርቲስት ገለ ኢሎም ከምኡ ዓይነት መልእኽቲ እኦም ዘሕልፉ ዘለዉ ኦኬ ስቕ ኢለ ዝሓንሻሎ እንታይ ሞ ገለለ ሓልፍ ነረ ሕጂ ዝገረመኒ ግን ሓንቲ ኮሜዲ ካብ ኤርትራ መፅያ እታ ኮሜዲ ቀጥታ ንወዲ መምህር ንምህራምያ ማለት ሲ ንምልጋፅ በቃ ኮሜዲ ኮም እንዲ ብሓፈሻ ኮሜዲ ኮ ብሰብ ትላገፅ ብሰብ ትፃረፍ ገለ ትኽእል ኢኻ ግን ካብዞም ኩሎም ኤርትራውያን ክነቕፉ ዝኽእሉ ክህዩሱ ዝኽእሉ
مخا بعال دندن قلق قطالة يزرقحن يوم إما هون قطالة يزرقحن يود ممريو دحن زغن يزرقح مالاتي نزي أم نتصوار سينوم نزي أسي بك أم نتصوار سينوم ما عمدات ملو ناتان يروم عمدات ملو زاربوم زي الله عمدات ملو زغن السب دلايو يزرقحن يروم حد زنكف كنقف زغل سب متش بك أنا عام نتصوار سينوم ما أنا كم نيش نيش تأذب الآن حجي استفر علي فيديو ندي الزرقح أفتح صبغ تبلوه صبغ بولو أفتح حماء تبلوه غا دلايكم بولو أفتح حماء تري وقل نتصبغ ناتي هتلوكم مو بحماء ناتي حمص الزراقة نتصبغ زور وقت لكم يا بالكامل ناود من بركة لك عمر إيوه أفتح بوليتيكا وديت سامو علتهمكم جميلة دلايكم بولو أفتح ناس نتبوين زبلوجن سامو علتهمكم ناتكم مرة لدا أخذ بولكم بر بيت بوليتيكا أتحيس كان نتناي سنتبوين كتهرمو يا بالكامل زي واحد يجوكم عين تيم تكم دحن زرقة يبزحم قدم تحكم يد من رأي هرايمر تملي سكم على قبرات عزب اسكب إذا عرستي نيزادر في وينيت من الجمر وينه قلب غادو كوين زمل زي قبرات قطعت وين سيد خلاك يمسلكم وين الزمل لعث لكم بالله تقول في عدد من التدرب كليب وينه يدابل وين خبل عيران عند الدرب عايزين وينه يدابل كا وين يدابل عقاق الدرب كتزيم عنك عبز عابق يقالو هم عابق يقالوني كوتراني مغنيات مستي عبز درب ترى عيد الله يقطع الرائحة مالتي فقوز بالله يقال اسكن وتوبتي عرستي كم زبل لكم تنحو عرستا وينه بتعمي حتى عرستا عرست ربهن بقول خون تقول نوك خون عنه ولا تستايل أكنا براري إيوه كم تبع الود ممر إما تقوملو بصحف دا قبر رئيس قبر الزلو إزيا تبغى زعكنا لا ناتي ميترة زغونة تبغى إذا عند أزار بقى مسألات لك بس على الممر أتحاجو نقطة أنا ناتي معك أنا ميترولني بتي قلوا إذا أنت كمل نزلوا أنا تعرفتني أود من بركت رغبوا أن تقوليهم لك عم قالوا أقولن نعاني وأنت تكمل نزلوا مغني أتبوه تغيرة درف غمد الله يجيره كهيسة ويكزنت الله أكلني سلز ناتي معك أنا كفتر علني نقطة تمنك سقاس تعين تزهربا كل يبرهلك ما علمش نعود بمر فيديوكم بملا قريت أمي الزمن لها قبكو قنسي أبو خلوكم نزي أريكم سود بمر مغان بعلكم كت مزازوني ليه نزاكم ميدكم قطلا إنا كنريع إنا دش لهنا تيركم عبزت في وازل لكم أو أتيكم رئواء ملو تحستو مالتيو أنا قن زي عزم سقوا أخنت خينا تسمعني أنا قن تاي ملو أختي أخ حلف ماتي إيه وكادا بزحت كنوقفوا زغلو كيسوا زغلون كله وتسقي عمي مزري زلهم بر بزحت كنوقفوا زغلو عام زلهم أفت أزلهم أفت مويا بزحت عليهم قن تسقي عم وياي عمو من بيت عرفوا بنخونه مالتيهم لازم نتوم بيت رقيبهم ديهم عدل رقيبهم ديهم ويدم ما عدل بيت عن كيرو خبو زلهم نجرات قريبهم بعلو دمبر كان أخسر حوز قبة نجرات قريبهم نعو أخسر حوز زلهم نت السام زوت أو أكن دكت ما ارتفتن بخام يدقر كلاقتي أنس ده سايب لنا أبي انتربي قبل قلو بقى أكن دي ببول اللي بام تقبلوا هو تنقيف على حمد يجن كم زقلات تك أم كينو ما رد قال علما إذا حز كينو قايس مع نت ناتو نقيفها نت السام نت السام عم زلهم ها نود بمرت بعين خالد رأيوه قريم دبلو زلو إزاي خان عليكم ليش ديو واحد اللي إزاي حدا خصتاي ماتيو حدا كنا كيف زغل زب ماتيو حدا سي مش علو أوكي تقالات أبر رقم لكم أي واحد قلهم لكم قن سو وداسة هيكونن مالت مو داسين من كافن ببينيو كنا كيف تقوم كا قدنا هيكونن معار ألس ليش كاسيا زحوي زادر في سكم زخد قبران يركام مش علو هكم زس كم زي تجبر كيا مالت أنا الله مش كم زت عادو مورال كا يسبر قال لهم سي زخون ولا تقاق غلا هاردو هالو سي قال زبلو خو ما عين تسبو يلو اوك صدر في زي مش عارف نفر عندي خبره في عندي خاص خادم هذه اسكن يا خبي عاد كوست عليك قال خو ما عين تملس يوم تسبو يزلو ودم مرتي كوم يدو خزارو يوم تسبو يزلو زو خاط على لاقي جاي نقفيتا هي ساي تعم يلن انت هذو نايم ولدك اي خاتي نقفيتا من صوار سينمو قدم كو قدم ابجدلي كو قدم ابجدلي عفنا خي مسلكم ولا أنتم فولت وتوتو. أيكونن دون سب كتنك إفسي ولا أنت تعتقاجي خاص سبوت إلوس نفس النقطة فيها أنس كم زي أقولة تجرهم. إلهم كيوم تزهرون يوم. سب لهم جن أيكونن النقطة فيها أخ أمن استقعت جاج اللي خالك يا غمان كأمن أيك المارتي سلزي كم نش متأن جيجا خويني سمعني زي أمن أختي أخي حلف متي جن نتي ودي نتي كوميدا نوع من مهرام ليكمكم بحافي شعب أي واحد اللي ينزل ود من فرسي
زجبر جلس دسايب لنا نقف تصبو تصبو بلا افتح مع مقابل زي أخبلكم دلس لا تمك تالكم بلا بيئة مسكن يغني لي كلات عبنا شغو بحابرة سلام يوتم بيت يمرة كلات عبنا شغو بحابرة سلام يوتم بيت يمرة البعض يتكيوني دتقرة ومعرية عرقني دتين